ميرا خير ته آهي؟ صبح نه اڪبر ايري تنهنجو آ وا مانجو آ ڳالهائي ميرا صبح صبح ٿا توهان هتي ميرا صبح صبح جو توهان هتي سجاول سان مسئلو بابا سائين ته ستل آهي. ستل آهي ته ان کي جلدي سجاڳ ڪري ٿو وٺي. تنهنجو آ ماجد. رفيع تون هتي ڪونه اچڻ آ. اڪبر تون وڃي جلدي سجاول خان کي وٺي آ. ٺيڪ آ ميرا تون ويهه ته مان تنهنجي لاء چانهه تيار ڪريان. هي اوپن ڪيمرا آهي. اوڪي اوهان هليا. هي جينين رڪارڊنگ ٿيندي آهي ڪيمرا آهي. رزلٽ جيڪو آهي اهو هن ڪيمرا آهي. سي ڏاڍو آهي مزو به ڏاڍو آهي اهڙو سي هجي پر واهه واهه زبردست. اڃا ٿورو پويان ٻيڙي اها ظاهر ڪيان پر توهان جو ٿورو توهان پاڻ به توهان پاڻ هجو ۽ فلاڻو زاديو ٽيرو ويٺل ڳوٺ مٽيرو توهان پنهنجو تعارف ڪرايو. مان سورتي ۾ نڪتو آهيان. شعر ٻڌايو شعر. هاڻي شعر ٻڌايو توهان ٻئي شاعر آهيو نه. ها شاعر هو توهان. ها. صحيح ٻڌايو واه واه بسم الله. هل وا هل. مٺا مرڪ تنهنجي جيئڻ اسان جو مٺا مرڪ تنهنجي جيئڻ اسان جو پرين پيار کائڻ پيئڻ اسان جو واه واه. جنهن محفل ۾ هجين تون نه شامل اتي ڪهڙو ڪم انعام اچڻ اسان جو واه سائين مٺا مرڪ تنهنجي جيئڻ سائين اسان جو. کائڻ پيئڻ تي وري مان ٿو شعر ٻڌايان دلبر منهنجا دادلا جي ڪٿي ڏسي ڀت واه واه. دير نه ڪجان لکجان هن بکي کي خط اهڙي ديڳ کي ڏيندم مت جو ديڳ نه هوندي دم تي. تان جو وارو. لڳي ٿو پيارو پيارن جي وچ ۾. واه سائين واه. لڳي ٿو پيارو پيارن جي وچ ۾، پري کان ئي پڌرو هزارن جي وچ ۾. واه واه. اهو ڪوڙ ناهي قسم سان چوان ٿو، لڳو نينهن توسان نظارن جي وچ ۾. واه سائين واه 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 ماريو واه ها. اڃا آهي اڃا آهي اڃا آهي. اڃا آهي هلي ٿو اڃا. اڃا آهي. ڪيان يار ڪهڙي مان تعريف تنهنجي. ڪيان يار ڪهڙي مان تعريف تنهنجي، لڳي چنڊ ٿو جيئن ستارن جي وچ ۾. واه سائين واه. کلي ٿو ائين تون پيارا پرين جيئن، کلي ٿو ائين تون پيارا پرين جيئن، ٻهڪي ٿي بلبل بهارن جي وچ ۾. هزارين چون ٿا نه هڪ مان ئي روشن، هزارين چون ٿا نه هڪ مان ئي روشن، اها ڪونج آهي قطارن جي وچ ۾. واه سائين واه اهو توهان جو پنهنجو آهي. ماشاءالله. ماشاءالله ماشاءالله. ستاره. توهان جو توهان پاڻ شاعري ڪندا آهيو. جي سر جي وري چئو. ڪڏهن ته ڪير ٻڌي ٿو ته پنهنجي شاعري هو چوندا روشن هي پاڻ آ باقي روشن جي ڪهڙي تعريف ۽ روشن هي تون ته اوندهه جي ڳالهه ڪر ته پوء انهي ۾ گهڻي روشن ٿئي. الفاظ سٺا يوز ڪيا آهن. الفاظ سائين باقاعدي بيستي ڪرڻ وارا آهن. مشڪل ئي آهي. وري مفت ۾ محبوب کي ميار آهي. محبوب ڏٺو خرچ منهنجو کڻي ئي ڪونه ٿو رڳو ميار ان تي زور اٿس. ميار نه هئي تعريف هئي. تعريف هئي محبوب جي تعريف هئي. اسان اڻ ٻڌي تبصرا ڪندا آهيون. اوڪي اوڪي بابا هلي وايو ڪري وٺو. ڇا ٿو ٿئي؟ يعني توکي به سر چوڻو پوندو. سي آهي. تنهنجو الله ٻيڙو غرق ڪندو. اوڪي سر. هي اسان جو ڊائريڪٽر. معصومن کي ٿو بابا ڊائلاگ ڪجهه ڳالهيون توکي ظاهر ڪرڻ. اوڪي بسم الله. يس. ميرا ڪجهه ڳالهيون اهڙيون آهن جيڪي توکي زهر کان وڌيڪ ڪوڙيون لڳنديون پر حقيقت اها آهي ته وقت پاور واري ڇوريء سان نڪاح ڪندو پوء يا ته توکي طلاق ڪرائيندا يا وري توکي ماريندا. جيڪڏهن اها حقيقت آ ته مان وڃي پنهول کي ٻڌايان ٿو، پڪ نواب خان لاء ڪم ڪري ٿو. تون ڇا ٿو سمجهين ته بهاول خان کي يقين ڏيارڻ لاء ايترو آسان ڪم هوندو؟ وقت اهڙا ته بهاول جا ڪن ڀري ڇڏيا هوندا جو تنهنجي هر ڳالهه بهاول کي ڪوڙي لڳندي. پوء بهاول خان پنهنجي ڳالهين مٿان ڇو يقين ڪندو؟ ڇو يقين ڪندو؟ تون ڇا ٿو سمجهين بهاول کي يقين ڏيارڻ ايترو آسان ڪم هوندو؟ گرم ٿو ٿيان. وقت اهڙا ته بهاول جا ڪن ڀري ڇڏيا هوندا جو. نه اهي گرم ٿيڻ جا ٻيا به طريقا آهن. ڇا ڪيان؟ گرم ٿي وٺ نه. يار ٿڌ ماري ڇڏيو آ ڇا ڪيون؟ ابتا ئي نٿا هلن. تون ڇا ٿو سمجهين؟ ڇا ٿو سمجهين؟ ته بهاول خان کي يقين ڏيارڻ ايترو ڪو آسان ڪم آ؟ انهي نڀاڳي بخت هن جا هينئر تائين ايترا ته ڪن ڀري ڇڏيا هوندا جو. تنهنجي هر ڳالهه مير بخت کي. هن دفعا کي بخت ايترا ته ڪن ڀري ڇڏيا هوندا بهاول خان جا جو مير تنهنجي هر ڳالهه بهاول خان کي ڪوڙي لڳندي. تون ئي ٻڌاء. اچ اچ مير اچ سين ڪر بابا سين ڪر سي پتو ٿئي سين پتو ٿئي بابا سين پتو ٿئي گرم ٿي ويا ڇا نه ٿيو آ گرم ٿيو اڳيان the ڏوري ماري گرم ٿيو گرم ٿيو ايڏو ٿي. توهان جي ذهن ۾ ڇا پيو اچي ڀائي؟ ائين پيو لڳي ته مان هت ڇڏي ميلن ۾ ڪم شروع ڪري آيو آهيان. ان ڏينهن هن کي برقعو پياري پارايوسين ته واهه جي مون سان ننڍڙي ڇوڪري پئي لڳي. پر نڀاڳي جن وٽ ٽنگن کان ٿورو برقعو مٿي ڪيو ته جيئن هي ڪڻڪ به ننڍي آهي ايڏا وار هئس. اڄ مان چيومانس غيبات جا پٽ هن کي لڪاء. ها. واقعي ڇوري پيو خان. ڇوري پيو لڳي خان سائين صفا. قد ننڍو هيس نه. قد ننڍڙو هوس نه. هلو. خان ڄائو. يار تنهنجو فون ڏاڍو ٿو وڄي سين جي دوران. هن کي فون جيڪو آهي نه بزي ماڻهو آهي نه هن جا ڪم گهڻا آهن پر ٻڌائي ڪونه ٿو. بس ڪا ڪي ته هوندا ڪي رات. بزي ڪونهي جڏهن به گهر ۾ وڙهندا آهن پاراتا هن کي به خدا پڄندي الله پڄندي. ڇو ته سڀ ڇورا هيڏي ويهاريو ويٺو آهي ڊرامي تي پويان سڀ عذاب ۾ ڪو ڀاڄي وٺڻ وارو ڪونهي ڪو ٻار اسڪول مان وٺي اچڻ وارو ڪونهي پوء سڀ هن کي پٽيندا آهن پوء فون ڪندا اٿس. شهباز کي ڏسي ٿورا ڏسي شهباز فون اٿئي. ها گهڻا گهڻا فون. هل بابا بسم الله. ناظرين ڪڏهن ڪڏهن بابا سائين کي به جهلڻو پوندو آ بوم ڏسو بابا يار هي گرم نه ٿيو سي آهي بابا ڊانس ۾ ٿورو گرم ٿيو آ بس بس اتي اتي ها ميرا ضروري ڳالهيون توکي ٻڌائڻيون آهن. اوڪي بسم الله ميرا توکي ڪجهه ضروري ڳالهيون ٻڌائڻيون آهن. سجاول خان جيڪڏهن ايڏي ضروري ڳالهه آهي ته پوء اڪيلي ۾ ڇا بهتر ڪريما ماجد تان ٿورو ڪهڙي خبر پئي آ سجاول خان؟ هاڻي ٻڌاء. هاڻي ٻڌاء. ڪهڙي خبر پئي؟ هينئر تنهنجي ڀيڻ کي اغوا ڪرڻ وارو نواب خان آهي. بال ويچاري کي به هروڀرو وچ ۾ ڦاسايو ويو آهي. هن جو بخت نواب خان جو خاص ماڻهو آهي. ڪو نواب خان جي چوڻ تي هر ڪم ڪري ٿو. ٻه ڊائلاگ اٿس ٿورو وٺندس يا اهو ٻوٽي وٺندس؟ نه هن جو وٺي ڪيسي تائين ورتائين. هن جو بس هن مير کان پوء ورتو. ٻه ورتا اٿئي. هليا سوني تي.